زيمتي ووربات حرر ويزين قد زمد إني بيت تفالس حرر نيرت بحث تلامد أحد يجينا خني حوجي ساي مختوتة لا أحد الراحة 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 ساي ساي دقسي ساي سايا ليكو سايا نيرو سايا إلي لدقسي سايا سايا ليكو سايا نيرو سايا إلي لدقسي بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. علم حقوف شئت إباروت حجاي سنا سلطقو حجزات محريراو أسور لخزاخو سويسرلاند جنيفا بي سادة أبو بكر شريف انتين زي حراري محد كن بسالوت خانما الدنيا تليت بازات ليت أوتوا إثيوبيا مجس حكماو أساس زانيا خنتبي حراري حسني محد زوزات مخنزو بيك أدوا أقزالو حجاشو متبادح بي يكين حق بي حسني أو زخانا حراري بيك أد دغت بي ما نسو يبرسيكوت حراري نتلالو زو يكبتيكوت تاخ بيوا أكلي بي حراري ما حد حلقي يناقسيكوت مخنزو بي حوجي أنسك أو منت بي يترحي لي سبب خانا حد أوغار بي متزو منبرتزو بي أدقاو دابلقر حق وكرامزو يتكرح بازال قانون منبرتي زال بالي لوي حق يتسطحل يكسو حرري محدوم حسني أو يخنمام على أمت بي ونس مخنزو بي الدنيا بزالو قانونات متواحب بي محجيجة بي affirmative action التان لوي إبقان مرخب فركا يحق عيسو ما بين بي حرري زي محد مجلس مكانا ما حرارينت لمتقافت يفركي حرارياش لصوب للفوزي تدقن زخانة مجلس أقاننا حراري حسني حكومة مقس حكمة مرواق 50 يو يسبتال يبم ملاحوت مقورر ساعة أي حراري إثيوبيا أستوبي منبرتي بزال أي حسني و أسيمة بي مملح يفركي بازال affirmative actionو أساس زانيا حق حلا يخنما إلى حوجي إشوتوال مخنزو بي الزوليت أوت يتيك أبما يي أمت بي ملاحوت بوردي قانونو زلتريغزا مغس حكماو زلبيجا حالت بي جاي بقاج إزالو حرارياج مملح زي فركونت يدزال ميوقاف يمسلي رسالة مغفرزو يدكيت أبال يبيم أبزح حرارياج قويتي واكفت زيو يدوبي يترخبالو إنياتهم حفتي يخونيكوت حرري آكيات مقاد بي حفزايو حررينتو ينكزالو رأيياتو لحد نما دقبان ليخوا تختاتلونا إركاوس التيمة دي وقتا ونساج حق وحرري وسن يزال لو يخونتي يلزال شي نرى يلم ونساج حق ونساج فكري من بايت انت يلزالو يا ونساج definitions of enigla na بايت انت ي definition بهم يا زتلايو ميشاج كتبه زتلايو ما بينتياج تسطو ما يترخبال يزولي ما يلي بايت من انت حد زغانا اوفيشال تترجم معنا هيلون بايت انت ما يلي የተባበሩት መንግስታት ቤ ራፖርነት ቤ የበስሉ ዚናሩ ውሷች ማቤነ ቤ ፍራንሲስኮ ካፖርቲ ይሎዛል አብዛህ ቤት ታወቅዘት ያ ማቤንቲ አረደ ባይት እንዳ ማቤንቲ ኤዶት ሙሳች ሐቅ ዚዩ ነክዛል ቤ ይህም ያው ሐመረሲናም ቤ የቀልቆ ግራ ከሀገሪቱ ሌሎች ህዝቦች አንፃር በቁጥሩ በጣም ዝቅተኛ
عاد ኤሌመንታቸው በቁጥሩ በጣም ዝቅተኛ ተጽዕኖ የማሳረፍ አግባብ የሌለው አባላቱም የሀገሪቷ ዜጎችን የሚወክል ከሌሎች የሀገሪቱ ህዝቦች ልዩ ምንቤታ አንድ ብሔር ሃይማኖት ወይም ቋንቋ መገለጫዎች ባለቤት የሆነ አንድ ቡድን የሚመለከት ሲሆን የዚሁ ቡድን አባላትም ባህላቸውን ወጋቸውን ሃይማኖታቸውን ወይም ቋንቋቸውን ለመጠበቅ ያላቸውን ፍላጎት በግልጽ ያረጋገጡ እንደሆነ ነው ይልዛል አድ ሙጋት ዲንዞ ሎغዞ አደዞ መቄራህሌ ሉይዚታ አዳው አላይዞቤ አብዛህ ዚታቤ ሉይዚታ አደዞ መቄራህሌ ሾነ ዛላ ይልዛል እንተ ድሙቤ አላይቹ መዞክሶ ጁሊየስ ዴሽተን ኢሎዛል ኢዴዛዮ ያቹም ዚሰትዩ ዝትላዩ ያው ወጂህ ፈርቅ የልበዩግራም زيجا مخنا البيومو البيوم زوبات مدني مخنا البيوم يلزالينا فرقيا شت زالبا حزوزات نفسي بتاعي قانون كده ونسني لا يهونا يلزال شيم أزوكت بيتناسا معال ما يلي بيتي objective criteria و subjective criteria يلوزال شيء حليو يجلي ما objective criteria نلا يزانا سواء نلا يزانا ፖይንታች ማበይ ነቤ የዜግነት መስፈርት አድ ኦብጀክቲቭ ክራይቴሪያ እንታ የልዩነት መስፈርት አዞ ዘጋዝታ ሻዕቢ ወይም በጂ ሕልቂ ዛላ ጀማዓቤ ይትላይዛል መኽነዞ የቁጥር ብዛት መስፈርት ይም ሐዲታ ተጽዕኖ አልባነት መስፈርት አረታኝ ዞንታ በሀገሪቱ በነባሪነት የሚኖር ዞ ደቤ ይነብሪዛል ከመቀዱም ያው ዞ ደቤ ይቀጥል ዘልባይታ አላይ ሰብጀክቲቭ ክራይቴሪያ ንለዩ ዛነ ውስጧች ወይም የማህበረሰብነት ግንዛቤ the sense of community ዛለ መኽነዞንታ አላይ የቡድን ዓላማ ነዲሳ ዛኔ ወጥታ ሎغዞ መቄራ ይተሻል አደዞ መቄራ ይተሻል አልታኒኑ ጂንዛት በቃነና ናረግራ አዞ የዞ መቄራ ይተሻል ባይቲታ የተለየ የራስ ማንነት ያለው እያች የኢንተዩ ባይቲታ አላይ ሚንታ መትገለጥያሽ ሶ ኑሳሽ ሰጥ ይልዛል ሺቤ ሀታኝዞ ያው ኢትኒክ ማይኖሪቲ እንታ ኢትኒክ ማይኖሪቲ አድ መገለጫ እንታ ኮታኝዞ ዲንዛት እንታ ያው ኩ ፖይንታሽ ሶ ኢቲንካ ከዮ ምን ባይቲታ ይጉልናል የቋንቋ አናሳ እንታ ሽሽታኝዞ አረታኝዞ ብሔራዊ አናሳ ኒላዛናንዳ خزانيو بيكاشي ኢትኒክ በመጣም ዝኻነ ዝትላይሽ ይቤ እዚያች ፎርም ያሽማ ላኪን አዞዴ ዜጋ ዝኻናሽ ባይቲታ ይህ ሚክስ ሁሉ ላይ ይፈርቃሉ ዝኻና ሀድ ሺቤ ይተዋብ ዛላች ባይቲታ አምስታኝዞ ነባራዊ ህዝቦች እንታ ኢንዲጂነስ እንታ መትገለጥያሽሱ እያችንተዩ ባይቲታ ማኸይ ኡኑሳቅ ንላዛናው ኡኑሳቁ የጡር ዛላች ዛሉ ኩሶ አዞው ዲፋ ያሽሳላች ዛሉ ኩሶ ይቃወም ዛላችሁ ሐሉ ባይቲንታ ማ ይኮት ያች ምን ቤታ ኢሳት ንቁጣሽ ሲዩ በከከለ ይፍታ ይትቃፈት ዛላች ምን ይላሉ ይሁኑሳች ሐቁ ቀርሃዋዛ ታቁ ቀራህ ነገረዊ ይወቃሉ ይልዛላች እንደው ሊበራሊዝም ያኒ ላዛና የቁጥር ይሙቲ ወቀራህ ዞዞዊ ይወቃል ይልዛላች እንደው አላይ ገረብደለም ይየዚው ምን በዚህ ሞሽሌ ይታሉ አይዩ ንሳች ለ ሐቅ ልሰጥና ክሌትና አድነት የው ነጥም ሳናዊ አድነቱ የጣምሳል ባዱ ከፈፍል ዘልሁናል ይልዛል እንዳ የዚው ما يقرب دليل إنه عادنت ينساج حقه يطور زالاج من يلالو ميقلتين درجة بي عاد لويز تشيو زالبا كتبه ينبري كتب موش عتيزو إنسانية حق انت يلالو زالبا كتبه هي هونو انتكتل
ማስቀጠል መፍረቅ አልበነው የአሃድ ኡኑሲታ ሮዞ ዛላ አይደንቲቲ ቤ ኢሊት ኩተሞሻ ኢንሳኒያ ሐቂንታ ይላሉ አላይ ገረብደሌ ይህ አላይ ረብሻችዋ ሰሃድ ያቹ ኢናክሲ ላይ ይፈርቃል ምን ዋም ተጠምሰኝ ለንተ ይልማ የባህ ጭንጫ ያሻዛል የቤ ረብሻዋ ባደማነት ትኪብት ዘል ሺያይ ነሻች ኸልቃልማ ይዩ ያሻል አላይ ገረብደሌ ማኻ ክሌካ ኢሊት ይዛል ቀርሃዋዛት ሐቅዋ ጀማዛት ሐቁዊ ምን ኩተቤት ሚሳሰላሉ ምን ላይ ቀርሃዋዛት ሐቁ መቂራ አህመድ ቤት ቂራሃል ይልዛል ሺው ጋር ይጥቃፈጻል ፍክሪን ተባይት እንደይ ኢንዲቪጁዋል ራይቷ ቡድን ራይት አዱ መልታዊ አይና መልታዩ ቡድን ራይት ምሳሌ ሙትኻለ ኤክሰርሳይዝ ታሻለ ተፈርካዛው ሺ መጣ خلوغاو حدث متيزو ليبت يسيلنا ما تكبروا يا جزر على يتينا بازل إلنا رجلا أداو مزوجسو ما يلبيتي individual رايتوا بدون رايت أينا مالتيو يتمسسل زالشو مالتيو يلبيتي specific group رايت نلا يزالشو ليو كنبي ملاك زال بيمتيو يلزالبي يتراو ميلو ما يلبيتي majority زو يونسات حقو majority زيتالي بايتي يتكيف تزال كتبي مرتيال جليد زال خانة جرات تزوجو legitimacy زو تيايا كتابي ديمقراطية سبب به ونص تاو شفقة حقين كتبي تكا ما يلا بايتي يوانا كرا على مقبم أو ICCPR 66 زوتا United Nation يعبي أنكاز كويا ساتي من الزال شيال በጎሳ በሃይማኖት ወይም በቋንቋ ላይ የተመሰረቱ ቁጥራቸው አነስተኛ ለሆኑ ማህበረሰቦች ባሉበት ሀገር ውስጥ የነዚህ አባል የሆነ ሰው ከሌሎች የማህበረሰቡ አባላት ጋር በባህሉ እንዳይጠቀም በሃይማኖቱ እንዳያምን ወይም አምልኮውን እንዳይፈጽም ቋንቋውን እንዳይጠቀም መብቱ ሊነፈግ አይችልም ይልዛልቤ ባህል ሃይማኖት ቋንቋው አሳስ ዛሸ ቁጥቤ ያው ነዲቤዞ كيبلوما يزاشوندا ما يلبيتي يو أساس موشبه بعدك زتلايا يو شو طوال يشوفون وجاج كلام يحرو ترخبالو ياش ما بين بهم حزو بروح متدادر حكينتا قطعينزو ليو كلنا أنت ليو كلنا مستوي يا ፖለቲካ ሄሮዞ አላይ ዝትላይ ዝታዛት የው ዘይት ምስኩታ ይትቀራ ባዛል ኡጋንዳ አላይ ዞ ሽሽታኝ ዞ የብዝሃ ብሔረሰብ መብት ይሎዛል እንታ ይምን እንታ ኤክሰፕሽናች ሞጨቤ ቃኑናች ቤም ፖሊሲያች ቤም ሳድ ኤክሰፕሽናች መቀራህ ቤ አላይ ዞዛት ኡኑሳት ሐቁ ይትቀራ ባዛል ሄራ ሐሉ ባይቲንዳ ያው ኢትዮጵያ ገርቡን ዝዲጅ ነሳ አወርኩሶ ያው ኢፍድሪ መገስ ሐከማ የብሔር ላይ በጂህ አቆት ዝሰጠዩማ ህገ መንግስቲ አቆት ተሰጠዩ ማል ማንነት ዛነሳዞ ሜግል ኡኑሳት ማንነት እንዳ ግዲር ዛት ማንነት እንዳ ኢትዮጵያ በዚህ ሰጤው መሰመሰ ደረጃ ሐላዩ ባይቲንዳ አቆት ደረጃ ቤ አዙበርሌ ያው ሙንኩተበዩ ነጥቂራሌ ሊፈርካዛና ይልዘል ውጋችት ትከሹ ይላሉ ያው ሙሳች ላይ ዋና ፓርላማ ቤ ኩየ ኩርሲ ከሲ ሪዘርቭ ዝኻናል አዙ አሳስበም አየታ ይዛላችሁ አዙ በተሳዱት ያሻሉ አላይ ኮታኝ ጋርቤ ፌዴሬሽን ሃውስ ቤም አዞክሶ አዚያጅ አሃዳት ያ ሐላይ ባይቲንታ ሙሳች ማ ጌይ ኦርኩሶ ጌይ لي كنت بي حسني زوزات مجلساج زتواقربو كنتي هناك زالبي لي كنت بي زي كده بيو يا اجحل
يبيم عرري مجلس زتوا كربي وكنتينتا وملاحظو يج يتملح بوزل وجاج بعد تلاحظ به ونساج حقو مكيرة عليه زتجيبه تبي وكنتينتا أما ياو خواتي تاينا كو زليتي وينا حالة تاجبه تاينا مرجع بوردي زليتي وينا حالة تاجبه زيج نسا يهينا قمتياج فدرال مجلس حكم زوبي أقوتي ليو يلزال أين كنتبه زوجسون مرجع قانونا تشتغل يهينا دالك وتاج سوكا أمام بي المتقبل زيوبي يا أستوى ميجال زتيس سبي وسابي من كتب كوميتاج كانوا من بسلوما من كتب أديجو ينزل شيء روزوز فرقة عدشيتا أزواين شيء تحسيب استوزل بوه مرتكفوي زتلتا بيو خنتين تزال ما يو أو كم يكدل من هنا ينزل شيء وتعرسه جرب يجزل يكونال لكن أساسي أشياء زال الدبي مع التكشف من كم مثلا اللي نشأ زعمين أنت حرري جواي زكانا نبي وين خنتي إلى زنا خالات تايج بزارو حررياج دي حسني بكاجي نبري زارو حررياج يو مملحة زكاترا مشكلة أنت خذ ترخبيو على منكوح بزارو على إبادة شبم زارو سعد يعجبه من اللهون نن تريتوريال أوتونومي لو زال أنت حسني خا زلوي سنيخ بي على التايب زال أكبر غزيتاو مثال لي لغة بي أدبي درسي أينا حاجات بي دبي أو تويسني ما أزود هي بزالو كل زل قدبي هو بي أنت نن تريتوريال أوتونومي يهينا سلطان تزالا أو توبي بي على التايب إيلو ما وحجيس كده مثل بي وانا فدرال مجلس حكمة بي يهينا شيء يلزل إيلوم يلزل أين أساس بينتهي شو لكن توبي ذات مجلس حكمة يقول تاني درجة بي على موقف توبي ذات كيبل تيو على موقف قانون أجو توبي قانون عد قام كسيتا كتبي نسأل عزو سمعنا سبات زتويسنيو يعرض جوايو نكزال أو حسني زو مكربيتو ويكروسوا ما لهوت يليت بازل كتاب من لها يليت بازل كتاب ينكزال بي شيء جربنجست زو بوقت بزتويسنا والثاني الدي جماعة كل الزو جربنجست أكالين بزغاني يسا جربنجست ستاتس حلاوة يتندر جربنجست ستاتس زال شيء عاد أي حكومة قام يو مدامس يفرقوا بين رايت انت ما ان زالني يكي سبا هنا رجلا او سؤالوا غارزو ذات ديسكشن بي ميليتا ناريت زيارة كتبي يلي كت زيارة براكتيسو كل ما سايكتب موشرين يعشوا الدياج كلها تابعين ما جيو خزانة سا الزوايا نايس هنا جوهياتو خبجي باداش بي قانون موقع متي مثلا يعني نوصاج موقع متي مثلا موقع بيحلف بروتكشن درجة في القرار التزيدي أخي توبي موج زي نسا موقع دو سنة درجة بحل خمس سنة اندوجاج ساتو حمر ذات بخلنا سنة كده اندوجاج أزوي اندوجاج ساتو مينستريم موشن يتفرق كده መንግስት ምን ስልጣን ያካሉ ይባል ሴቶች ጉዳይ ይዛል የህፃናት ጉዳይ ይውክላ ነገዳ ያይኔ ይጥቂር ሐዛት ኢትዮጵያ ሰብአዊ መብት ኮሚሽን አለ ግን ያይናው ድሞ በክላራቶ ገዳ ዝጌ በሳ ሙጥሮ ዘሎጣው ኢንዚዩ መራ المخشبة መስከም መራ المخشبة ይዛሉ ሻሽ ማ መታው ቁጢ መናው ፕሮቴክሽን ወጥሻል ወጂ ዲል አፍሪካ ነው ዶሎዱማ ሶማሌ በታይና ይስነት ወለዲማ مليت أمامة ملا يناتي كونغرس السوري ماينورتي هاج ريبريزنتاتيف ممبرتي اللي بيتاوك البيت ما أحد يسأل البوليس هاج قانون هاج الزوم أحد ديبي إنكلود عشان ولا عشان أفكت عشان لا شومي يعني لما أنت يتحجج من هي ولكن موشا فيس بهاي ليفل أوف كونشسنس درجة من تريدي هذا بلاي وكوي حفنا شاما الذي ياما بتبقى هذا نعتبر
إلمنت يا شيء بيك كذا إلمنت أروغانس زوم أنا كذا يستحب يجي رزاتو ساعات كذا أوري لا أوري بيا ينيلو سلمان إنه أوري تراس سبيل ميت ما حتوني أخا إكزوجيني سوتش بي ساعات تايم يخون زاشي بعضنا بيه مغني بعض بيكاجي بعضنا بيكاجي بيه يخيط هذا الدين بيخني سين هذا بيخني هذا زو بيخني هذا تايم زين منبر توصل الزوم متمس يخون زاشي ما يكزوجيني سنة زانو ساشو تغير دخل يومي غير هذا ما هي بحلول فايت مفرق حلبا ندي بيه مخام جايناو يشتكى بزارو مثلا حظو يبقى دارو مثلا أنا ما يوزرها ليه بلو خوش اسمه صوتي أوررها على يزوم مزمت ما زوجي بدي يعتذر ما بيلاقي أزوج خوي دي أدار الدم يبقى مثلا خان يخوض دارو شيء أجمل بجي يقرأ أفرماتي باكشين بيدوان الشاش كلها تاريخ بتاع ليه كير أخوت خذنا هذا هي أفرماتي باكشين ثانية إذا حدهم إذا حد صاحبين ولا سطونا صدق كتبه يعني عند شروطه شروطه يرومي الهيومن من يقال متكير حلبة منبرت حلبة بقوف حلبة هو جا الدنيا بيجي ولفانا وسوزات ولفانا ما وريا سطفون دي وفاش لنا من عمنا لنا أزاش متكير حلبة قلت يا سينا بيسا يا سينا وريا سينا متكير حلبة ما الناس يقول ذات ملتها هيومن استوى زنارة أروغانس سيفا سافجري إلمنتو سوزني بذال أروغانس نسنا الزون تستوى كل وقت كذا كل ما سايين شاشو در موشلي يقول هذا ما جيس ذات مخنيم على يوم مسات مخنيم هي إلمنت هي أشياء متجدد عزوا له وجه تغيير عليه وجيش ولا يزوم يودي جالوا ينبغي تختارا ننسيز هذا اللي تعب صاجو يسوي أنا مساجين تايم وسنة سيدنا شكاشة وسنة سيدنا أنا هيومن يدار شيء وضع زي كده استوى يعني بس يخطط على الوسط يخطط على الأمم ما هي أينا وأزواجنا مريمة ما موقمة على يزوج أمي سب ما مور أزوجه يسوع تمام يجي يشوف موشة واجب مستيارة هات قرب عارين دو ناس سلاس إستوى ناس تري درك نارا ولو بيت راي بي من بي صاج ينمر موضوع توبي حفاهما مراب أفريقيا توبي أسبيو أدو يذهب صاج شلون الناريو درك بيت بنجلس سنديو ولكن إذا سنديو تاني مصير من هذا الكلام أكاوي نارا من التروما أدو درك صاج جالس هو يزود بيدارو صاجو نفتي بزيدية التام تاخ بزيدية بزيد هذا التام زنارة جنكي بي منكيس تزود يجي جنبا كل زكاة كل زوم لو توبي بي فانا أيام بين ينبر مجلس عليه أزود به هو يزود بزيدية مسافرهم ويج بحساب ذلك الربي ويج مع شيء سبيل تماما هو يزود ساسوا من 40 متر يقول ربي ذا سبيل أسات بيت زمانه almost شيش تمام تقدر على 40 متر ولا ساسات نبت زمانه أزوا ما يجتون أزودو ساسات تمسوا أزوا به الخزان أحد مسجدا كوتا مسجدا ويجو منه لهذا ما يجوزا قبيلة أنت يجوزا لي ذا ما أنا خوي توفي به هي اللي يستطيع جوابه وسوزو تمام أخذهم حسوا يجعلون أزول يقولوا كوشس درجة البلد إننا يتوفي بين جيبي شارف في بيلي أزود بيجاك زوجي سلف أشنمان الله يترحم له مدير زالوج كبتر ينو أمينا أسوأ النامي يبعد مخنا نتخشان يتوفي مخنا من أي بعيد ده ساوث أمريكا ذاتلهم يدبي نسيني ما نموت النارنا هو جو لكن يتوفي يخزان له متكيرا راح زمان خانا الناس من انتنا الصوت هو يديك مجايبين موشلي مخنلي يبيتالا أنا خطاينا إنترنت لايدر إنسان نسام بيجي مريا شان أول دين كنت بين برنجيل من حلبا أول خو كنت من بردلي وسوق كنت فجأة من بردين حلبا نبار سوق متمسين حب سوري بعد بيقول وعلى خير جنبي يسوق زي ما توصى مراجعة يا شان إذا هذا ولكن مراجعة ما شو بين ناتشورالي تدب استسمع يو أزوي إذا دبيت ما تقوم الدواء إننا شو سنابتك موشما أنا حركم بزحمة بروتكشن زوم كل زوجاتهم دين السنة متمدة أزوي دين السنة يتكير حال أني ذلك هي عندنا ديو زون درجة بي ورد درجة بي إلى وقت حيور تزال arrangement بي روح زي حداد ركوب حق ستيو أي فيدرال مجلس حكم هاري أمته مزوج سوزو
مجلس حكم حكمي روح زوج حداد ربازال خنتياج تجيب محل حرري حسني متأسسوا حرري حكومة متأسس فرق حسن حرري حسني أساسا سر حرت من أساسه شو غير منجستان أساسه ولكن ما بين بحرري حكومة من كتبه حرري حسنوا حرري حكومة متأسس ويطلع له حرري حكومة متأسس له فيز بيجين كوافق عنها من ده ملاحظ حيل زمين هنا للشيء بجيه بسالوت أنا ما بجيه وقت شيء تبغى تمزاجي شو غير منجس اللي يكون زالهم كلام مستر زو وقت زو بزنا ربيز زترما ده يكون تاج ما دل إلاوا شو غير زو كل زات كلام منجس يوش كسي نارم تاج ناريم ده حكومة زو ممكن بيت إسسال حكومة زو ممكن بيت إسسال بس ملاحظ يا عيسو شرطي زو ممكن بيخونال مثال لميجل جيمته هميست زوم بينارا نسي مثال استاتوري كرا صوفي وإيرر بح صوفي بح مسا أرجوبري إيرر بح مسا تجيبه تما أزوم ملاحظ خنتياج تينكاج لاي بزوافة كتينكي بيجي كريس تيجي بلا وتاكوي ممكن بيجي تكون تبي هميست تابعي زو تيكيلو منديل زلبي حرر أمته ممكن تبي إمباور ناشانا ممكن تروح زو حد زو اتداد ركوت ناشانا الزلاج بيجي بسارة ليه تما خا كنت زوبي كل زوبي نيرازا أنا ما يتيدا أسرع حرد كل شيء دالا جيبي كاكي زالو حراري أمتا جمال حمود الكيفيوا كأكود كرسي زالا جوجل بكاكي زال ملحي بازال كنتاج arrangement أبايما minority right to protect موشلة design زخانة إيه يزيد يوم من ده علم حقوق قانوناتو علم حقوق قانوناتو محجبه على يبغى لم دوا خبراناتو محجبه زيديجا نتيجة ده رايتين ده أخا زال لو كنت توقعه أخا إثيوبيا كونتكست بي نلا بيزالنا منين ده أخا مجلس حكم إلا أخا حسا واحد زاف مبتي من دارات دارا مبتي حلايو حق عليو رفزي بالإحداد رياض العقل دوغل زي بحمسان يفركالو عادز وملائكة يفركالو حق أشين دار دادل ولكن مجلس حكم زو protection ودي دوله ممكن بيجي أمة ونص قومي تكب زالين دار حق زو تيك بلا ما حق زو تستعمل تيك بلا زالين دار ممكن تو أنت تيك أولي زال شاج تجيب شيء يلي يدير خا جهد تريجا زالية تايدا يدير جهد تريجا زالية تايدا حق زنا وجينا حق زنا يتمرس بازار كنت أجوا تلي تبع وكمان كيف يأكل تلي تبع تروزا كانوا قبيرني دشيل أي بزور ده إنك سكاسي على أمة حسن زوج مبوعم عرري أمة زالاي يواردم minority ينبري بتروح زوج يفتح كتاي سال كيف يأكل نيلا بزار لا شاج minority يفتح كذا كنت أجن تاما يلي بايدي minority right من ده protection وما تيجي على زال شاج ده مقص حكم قانون نص زانا زا مقص حكم federal زازبون نص زال منين ده كويا كرسي ونسايكلي تقبله على زال بكاكي على يلهم نص السنة نقصو بيركي ساز هتايمي جمعك بيركي ساز هتايمي أمة مهات ديناجو أمة مسامسان تيلزالت يديروا المسلم مسامسان تيلزال interpretation وايد بنيلتي ماندا ولكن clearly زخانة شيء متجيب حل بين الشيء يلا خا منين ده minority ممكن survive أشيكوت ممكن تتخشال ده شيء ده هتاي ميجل minority survive أشيكوت منين ده the right to life وينهم the right to survival ما بتزوم كبر حبة يقدر لي فرق ده من ده هذا بحيوان حياة سوي يواركوا ينبركوا مخنا هذا بايدين ده حتى أي كيف ينبي سو سرش بهم وسو خلق بهم وسو بهم خلق بهم هفي الزال ضرورات بهم نتو يقول لي فرق المثال لي ها نتسا أمير نورا كجايد الله سامين ده نتو بمي أمي على يدو بحلو في إطلاعي ما يتيجا بازال كيف يتبايت هذا ما إلا بايتي survival بايدين ده على يدو بي زي توحد كود على يدو بي هذا كذا يبورت بقول متكير أحمد فرق هم مثال لي حد بحفاية كده ميجل لنسا زاخوكو ضروري بودي بدل ونسكو من ده يلي ونسكو من روح كنت بيت هذا الموضوع كنت أجي أب بايت حلبا يلي بايتي ميجل منين ده حياة بينا ورخيين ده survive أشيكين ده الله يحق أشخاص تلقين يعني تفرق هذا يلي الله يحق أشخاص يتمير سخذ كنت أجي بي متوحد هالبقوم لنسا أبو محمد زكي كله يقول أوري سعد أوري أجو متزين يدير دشيت لحد ليما
تتفاقد ديما تبحزي كتاشي يلي بايت يقوميم هذا زوم لغة زوم دين زوم يليك ما يعني كت على هاي زوم بس لوي خنتي بيه تفاقدوا تتكش بازار كنتي عايش حل بايتي يلي بايتي يقومي زيتي واحد كت even خزال politica إثيوبيا بيت إيلوت politica زي ليك politica كنت بيه من توا normal situation زوجي يوم ما تمكير حلا أخي إثيوبيا بيه majority لو ذا القوم يلو minority with minority ده إثيوبيا بيه ذا majority بايتي 50+1 ذا جاي حد قومي كم زوم على قومي زاد سا majority إثيوبيا بيه majority يلو إدّي هرري minority خانة كده جوجولست بيه هرري majority كله فرقال أتصاب ظهر سا minority ده أحد قومي أحد التايبه majority ده أحد التايب minority ده أحد إثيوبيا بيه heterogeneous community ده ولا homogeneous community يلو homogeneous community بايتي أحد خمسة سنين ده أحد زوج ولا يكون باما يدي تفاضل كنت أجار زار كنت أجيله يلي بايتي أي إثيوبيا في ذلك قبيلة ما أحد التايب majority ده أحد التايب minority ده ذي خش فوق قبيلة من نسو تيست مش فرقة أحد التايب minority يلا بايدي minority حق majority نلا زانا خوتي relatively مخانا كده minority خم بعض الله تحر حل ما الزولم حق تيجا بقول كوش بايدي تخشى بايدي يلا بايدي ننسى تجيب نيكوت minority ميت إيوال ده شيء خامس عليه ده شيء أحد ما culture زوبا يدي سالي أحد ما ده شيء إيه لكن نبري بعض الله تايلا كده سدتين يعني stateless ولا فرق يلي بايت أخا minority مني ده شيء بيه ذكاء بدي وده شيء هالجروم ده شيء زو تركب ولا تورس هالجروم زو تورس أو تركب كلا ما نسوا تيك بلا ظاهر جايش يلي بايتي إيان داندو minority protect نشوا ذا كيف يأجوا يأج إنكس كاشيج حلو كنا سا ممبرتيكار سا جيسا ممبرتيكار إلا غير حتى با ممبرتي فرقمه يلي بايتي minority community مني ده أخا كوندومينيوم منامن سيخلا سا حكومة بيرخني أي محاورين سيخلا سا بريفي أنوس قومي لي لوي كنت بتهيج لا زاخون تاشاليب يبايت إنت بريفيليج متهيجة ما ندتكات مقالك أم خني البام مثال لسي في سيرفيس بيزال يلاقا التايبي minority reserve minority parliament بتيجي من reserve كلها ذا أي سيجيم reserve كل خانة ليه وكذا التايوبين حس حكومة ما تكانوا زواجا ذا لينا بعد حقوق درجة بنت موتزربا بعد حقوق درجة بيوجيما بعد حقوق بس جيبا institutional جيو متفتات المفرق مثال لي إثيوبيا درجة بي سلا minority رايت ميقل حاجة من قصة بي شاشال دالخانة كرتوزو سلا minority فيز بسين سايسال فيز بدري سايسال كنتي بمتجيبا حبا كوتاين بوليسياج متحلو بوليسياج minority ملك سالي بوليسي متحلو أخا مثال لي إياندان بوليسايك لا يبي minority sense مش عارفة نسا أبو محمد حسين اللي يكون إندوجا اللي يبي حقوق صدق تاريخ بس زي لما قومي naturally كل فرقال منصود يجيب أصول بكل فرقال ضغط بكل فرقال ظلم بكل فرقال سدت بكل فرقال أصول دي منصود بس يجيبه ليه يمكن يعني ما هو بوليسايك بيكبرهم بعد مثال لخص إنه حزب بوليسي حف موشين فرقانا سلا حزب بوليسي توبي بس يجيب سا mana haka sin tela zan walakin yi nakli policy zuhar ni dalgumen minority ki dalgumen minority madwalin da zalba itamas ben hal ile bayti sin hizb policy wata exceptionally mimma kana halba mana haka sayasa unus qawmi madbal halbawi الدول بدل كيف يزو أي كل حسن زو الثاني نتخانة يعتقوا معي يوجد هذا هي اللي زرزر زرزر أملاك موت تابع شمال منين بيبي ونسكو ميونات حنا منين بيجارة جنيه كود منين بينسل كود منين بيتوالد كود ينزل شيء أجو منين بيدك في هذا الشيء institutionalize مشابه فرقال community زو بسupporت كوني ما يبحث مشابه فرقال ما سنهز policy زين سنسا سنهز policy نوعها توبي ذات حرري قوميوا عليه ونسكو بعيدين هذا سائل توين يلي جهد تخش على البيت ده ما دلاجة بي كم النبي دشي بي the right to survival بي كليتنا كذا مثال لخا political party عشان بس كاسي زي بعض minority سيستايز مشابه مرجع بور دي كانوا زو مشاشل ما minority حقه يك مثال لنا يجي واحد مثال لي
ምርጭ እስከ ዘኻነሳ አንቲ ማይኖሪቲ ሴንቲሜንት ያቸው ይኑ ኢንሳይት ወንዛለሽ እሰች ይሰማሉ ሐረሪ ክልል መሆን የለበትም this is against ሐረሪ ማይኖሪቲ ኢትኒክ ግሩፕ አታክ አይሰራ እስከ ሳንዳ ይልባይቲ ምርጫ ቦርድ ቃኑን ምርጫ ቦርድ ቃኑን ዳረሳ ፖለቲካ ፓርቲዎች ምዝገባሃል አውሳ ብሔር ላይ ምርጫ ምን በሐለት ሆኗል ዳርሃል ሽፍታኝ ደረጃ በሰነ ምግባር መለከታል ይህ ምርጫ ቃኑን ውስጥ ማይኖሪቲ ሴንስ አይሰራ አይ ፓርቲ ማኸሚሳለ ምርጫ ቦርድ ዳት ቃኑን ሄኛ ገርም ይላል እያንዳንዱ ሚላሆት አካባቢውን ህብረተሰብ ታሳቢ ማድረግ አለበት ይላል ለጦሶ መሄጃ አለ አንድ ፖለቲካ ፓርቲ ሲመሰረት ሀገራዊ ሆነ ክልላዊ አካባቢው ያለው ማህበረሰብ ሴንስ ማድረግ ኮንሲደር ማድረግ አለበት ይላል ምን ባይዲንዳ አሃት ምትዙ መካነን ህርኩም ይላል እሱ ባላይ ስሙ ተሻለ ይላል ሻይ ከይፌ ያህል በላይ ጦት ሶነ ዲቪዙ ምርጫ ቦርድ ቃኑን ዘው ተሳበይና ይልባይቲ ይህ ምርጫ ቦርድ ጋር ቆኑ የኔቪዚቦ ኦቤኩቲ ማይኖሪቲ ሐቁ ዘላይ አቀባ ፓርቲ ቃኑ ሜሪ ኢትዮጵያ ማይኖሪቲ ሴንስ ዘላሻ ፓርቲ ቃኑ ሜሪ ምርጫ ቅስቀሳ ሲሚላርሊ ቅስቀሳ ሳይሸሳ ሚዲያች ዝምሳሰላይሻች ሚዲያ ይዲሩ የፓኒንጋ ፒስ ቢልድ ሞሸለም ባድ መዳመስለ ይልባይቲ አንቲ ማይኖሪቲ እንቅስቃሴ ማትኸተር ሐልባዊ ዛቁን ቻች መውጣ ሐልባ ይልባይቲ አኺ አና ኻት ትይሶ እንዳ ወቅቲ ምዘለ ይልባይቲ በጂሽ መሰለ ለተፈረቀ ወላኪን ቲቲት ወፍነካ ከሲኪል ለካ ሆይ ደሊቶ ዛኻ ይልባይቲ ምን እንዳ አኻ ማይኖሪቲ ራይቲ መንታዋ ፕሮቴክሽን ትሻል ሚን ከይፌ ቤት ነሰብ የፕሩ ከይፌ ትከሽ አዘ በሄ ለምን ትይሻል ቃኑን ወለታ ፖሊሲ ለውጥያች ቃኑን ለውጥያች ትይሻል ባይቲ አኻ ፖሊሲ ለውጥ ዘነሳ እያንዳንዱ ኢትዮጵያ ፖሊሲ ቤት ዞት ፖሊሲያች ቤት ደርሲ ፖሊሲ በማይኖሪቲ ለምን ሐቃረዳ አላይ ፖሊሲያች ቤት ምን እንደዝገቢ ወይዛልሻቹ እንቅስቃሴ ትይሻል ኢትዮጵያ ቤት 100% ማይኖሪቲ እንደባይ ይፈረካል ሪሌቲቭሊ ባይቲ እንዳ ይልባይቲ ሐከም ዞሌ ሚነክዛል እንታማ አናስ ሙስሊም ዛይድ ተይዛል ኦ ሚሊም ይነክዛል እንታማ ይልባይቲ ሚሳል ያኻ ጄኖሳይድ ቤት ምሳሌ አንዲ ጄኖሳይድ ዓለም አቀፍ ኮንቬንሽናል ምንታ ሬሻል ዲስክሪሚኔሽን ይታተር ዳቃም ናቸው ይያይተማ ማይኖሪቲ ይቅይዛላች አጂ አንዱማችን ዩኒስኮ በህል አይል ምንታ ኢንተርናሽናል ሌበር ሎው ቃኑን በህል ማለት ስለማይኖሪቲ ያቸው አይታ አኻ በጂግር አዱኛ ደረጃ በኮንሴፕቹዋሊ ጋይዛል ሻጅ ምን እንደመሰለው ሊበራል ዲሞክራሲ ይላዛና በጂግር ኢንዲቪጁዋል ራይት ላይ ፎከስ አሻታ ኢንዲቪጁዋል ለሰጥተመቲ ኮሌክቲቭ ራይት ላይ ይነፋል ይላል ሻጅ ይህ ኮንሴፕት ዌስተርን ሌቭል ላይ አፍሪካ ኮሚኒቲ ላይ አፍሪካ ባይት ስቴቸር ኮሚኒቲ በይ ይዛል ሐረሪ ኮሚኒቲ አላይዙ ኮሚኒቲ ኢቭን አሐድ ማሐድስቱ በን በጂህ ኮሚኒቲ አለ ይልባይቲ ኮሚኒቲ ራይት ዞ ኢንዲቪጁዋል ራይት ይዘል ተኻለፈ በይ ይገደር ላቁት ሚንሲያጅ የተኻለፉት ሞሻንታማ ይልባይቲ ዌስተርን ሊበራል ዲሞክራሲ ዘይግነሳ እናይክ ለምናልባ ዘይን ፈልክርካ ወላኪን ኮሌክቲቭ ራይት ያች ምን ነው ይገደራል ይላል ሻቹ መተሰ መተሻር ይልባይቲ አኻ ጤሎት ዛልባ አኻ ጤሎት የጥላቻ ፖለቲካ ይራመድ ባዛል ኢንቫይሮንመንት ቤት አጥቆቢ ፊት ቤ ጄኖሳይድ ላይ አጣቀው ባዛል እንቻቻል ኦሬዲ ሚለ ጤሎት ሊሆን ዛሉ ሻች ፈርታይል ዝኻለ ግራውንድ ያች ኦሬዲ ሃል ተከሾ ሳቲት መንከት ሻዘበል በልበል ኢትዮጵያ ቢኖር ዳልሽ ሶ ይሄ አይነ ማይኖሪቲ ሚግል ተጠቂ ማይኖሪቲ እንታማ ጄኖሳይድ ቤም ይተቀባዛል እንቻቻ ኢሚዲየት ሜጀራችን ተሰባዛል እንቻቻ ሚሻል ለሐጥ ቆሚ آخر مست انت ما نقدر توبي بي آخر قومي ننسى 5000 كسر الفزالة قومي نبل لفرقة statistically take نسا within 1 hour يقومي تمس لفرقة within 1 hour إلوت سالبا ديمقراطية بي إلوت سالبا environment بي يقومي يدش زيناو لحدا يقومي يزيناو ياشا يلزال إلوت develop يزخانه وغبي أحد order بي أحد community تمس بازال environment توبي بتخليك situation بين ذالهما ميكل minority متى كبزالبا the right to life وا genocide بين زرزو زيت مسكوت كان crime خلق باشي تمام بي متخاطر حلبا يلي بيت جهد زينا من حلبنا يي أحد يون لحد ما لقينا قد ظهور إثيوبيا بدل minority يدقي في ميليت وازار كنت أجمع ما إثيوبيا غليك كليكت سلام بس كليكا يدير تاجم زالا وكنا علما يلي بيت إثيوبيا بزال
ፖሊሳጅ ቃኑናጅ ቁጥ አኸናት ሰደልከ ቆስኩ በሐዞ ምን እንዳ ቢሳሌ ማይኖሪቲ ይመለከታል እንዲ በኮሚሽን አለ ማይኖሪቲ ራይት ይመለከታል ኮሚሽን አቻ አላይ ባዲ ላው ፓርላ የውም ሚኒስትሩም አለ ኢትዮጵያ በሐሊ ኤሉ ማይኖሪቲ ይመለከታል ኢቭን እያንዳንዱ ቦት ምክር ቤታቸው አሉ ፌዴሬሽን ምክር ቤታቸው ተቋቁሞ አዘስቱ በስታንዲንግ ኮሚቴ የላም ማይኖሪቲ ቢሳሌ አዘስቱ በስታንዲንግ ኮሚቴ ነው ዲግሪ ማይኖሪቲ ኬዝ ተፈታል ነው ዲግሪ ነፃ ዛኔ ባድ ሁቁፍ ዲግሪ ፖሊሲ ነው ዲግሪ ባድ ሁቁፍ ዲግሪ ቃኑናች ነው ዲግሪ ይ ፌደራል ደረጃ ዲስታንት ክልላቸው መገምገም ይሰራው ምን ይላል ይ ኡመት ላይ ሚናሽ ደርሲ ደረጃ ሚናሽ ዲላጋ ነሲብ መخلق ሚናሽ ጋር መስጠበ ይያጅ ሰዎች ነው ሚናሽ ደሺቤ ዘይተፈናቀሉት ሚናሽ ይልዛል ሻጁ አሐድ ማይኖሪቲስ ተቆሚ ምን ደዩ ቃኑናቸው ኢንስቲትዩሽናቸው አጫዛል ፌደራል ደረጃ ይውጫል ፌደራል ደረጃ ይገመገም ይለባይቲ ይኩሽኩሽቲስቱ መንቃቃህማ አኸዲ ቢዛልና ጫቂያቂና ነፍኒ ይዳረበቃጭ ዛል አቃጭ ስናምካ ወሰል ሰማቲ ማ ሐሳብ ይባል ይራደ ታሲብ ይነበረና የነ ሙቭመንት ሜግል ምትፈርካል ኢትዮጵያ ላይ ሰላም መስከንደ ለቆት ላይ ሰላም ይልግል ለቆት ይሉ ይለባይት ሐጥ ትዳሪ ማ ለቆት ይሉ ፍልስጤም ዛቱ መሄጀ ይፈርካል ዘላለም حرب بيزالو ميتا حتى يوم مقوت انت دامي حتى زيكبت ونسم يخني سمبايت فركمل اخر سمبايت فركمل وقت زولي كوكمال تهاري اخر الفرق درجه كوري بدر جالوا يلي بايتي سلام مسكلم بيدير اتاكو سالا ونس مهديناجو توبي بيزانيو كنتساكو زانيو كسوزو ونس قومي ميندا اي قبيله يلي بايتي كم زولي ميرفدال شاكين تاما ይላይ በጂ ኩሽኩሽ ባነገር ይላል ሻኪንዳ ተረኩ ይላል እነዚ ባያሽሽ ተዋሬ የተሰሰበ ያም በመገል ፕሮግረስ ኮሚኒና ራይዛልሺ ሲገራባ ግዲር ሽንታ ተከሾሽ ኩተቤ ለሳበ ህዝብ ግዲር ሽንታ ኢቭን መተይሶስ ሶሺሽ ተዋሪ ሆም ዲዛላ ያኽኒማም ኢላመት ኢየሱስ ደረጃ ዚቆረ ኢላመት ኢየሱስ ደረጃ ዱቅ ዛሽይና ይፈርታጁ ብሄር ዘው ይሃሉ ይንዛሉ ይደረሳል በይሌ ባይት لكن ወቅት ኢለና ምንዛል ሴንሲ ቤታ ስትራቴጂዝ ሞሽ ማመለ ተራሐላ حل በነዚባ ኮሽ ቶፕ ፕራዮሪቲ እንታ ሁሉ በ ኢኮዳንዲ በ ኦርጋናይዝ ዝተኩንቱ በ ከመሄር ባነ ይዛል ሐለማ ይጮታል በውስጥ ይበ ያሳስ በ priority setkoshi strategic zita ugabe system atletot ke ummasat qadiya agenda yashima as a think tank solutions raise interference non political non state voluntarism based action to be zik bayti mamalita halbana ma baji aw matesh halbana yingadu yilza ray yilza ይህ ሰው በህለ ሁሉ በ ጌሲ መሐመድ አረላይ በየዝባ ሀኩተበ ኮንቴምፖራሪ ኢትዮጵያን ኩንቲዋ ሐረሪ ይነግዛል ላይ በፎከስ ሞሽማ ራይ ምስተራሻ ኮቪድ ኤግዚስተንሻል ፕሮብሌም የትሪት ላይ ፈርኪዛል ጭንቂንዳ ነሳ አባድር ዛት ከዚ አቀረበ ላይ ነው ጌሲ ሰላህ ዚባዩን አሉ ሸራሻ within a few split ya time be hasa ma bene be kullu be azobim nagis be kullu farwal concentrated khana ma libri bazala taybe eradicate ko le farka idij bale farkazal natu zakfinya kullu farka ayushi be an covid innajlai be yatkhila le farkazal kifinya existential zita issue kutabe personally raise asha similar kutabe gidamo political situations of the newsa harari ummat amsa ملاحظ بوردي فلوس زاشية تسبيك فتيش يحمل لذات حرري أمة صاد حكومة دار متي متاوا هوجي داري اللي فرقان مدار اللي قرأت يا شبيه حل يغنى in the long run لكن
حجزه ملو بيملو يتمير سلي فرق يزال دينجر انت يزال انت ذلك ان شيء ذو يدرجه اللي بيت موشه ما مهجت تشرح سبب زوم سو اللي انداس كوميونيتي فان اس انديفيدوال نبر نرجل عزيز كريم هوني مالتا منبرتي زال حجزه أخوتي بإثيوبيا بأي مهدو قبيكت زغنيو حقاچو يتمرس باكو تحزم راديوتا ليت اللون ماينورتي ماينورتي أخوتي بمنتا حلامان تعالى يذاتو يا يفاجازات يفاجنا يفكم البيت ما ان يلاي بزغاه بأساننا ما موقف حلف عشنا نارجلي زراي حني على يام بيجز سينونو شي بروفيشنال زتون دي بيزي قرب شيء جيس سلا زار دي شيء كلهم تاينا صدق تكون زار زغاه زيتا حرك ماينوريتي ايثيوبيا حلاوي يزالي تازي والي يو لكن ignite موشما initiation زو مسمى movement point باشغاغر سبيشال not only يا ملاحظ بوردي زغربي challenge متلي متا for our own survival appreciate ashaq zara debiu level wa context no bay de ulube akha waqti melanam hoji an يقول لي ذلك سبه يعني سيكتور زي political sector بخبير الخام هو غرزو right ما حق وسوى اللي ذات حق be it political or other as a community minority the fanasa indivisibly مسليا a part of yalle different debates ينبروا على زومنا على يتاج ذا البرسبكتيف وا definition إلى هذه ما تقبل حل بيجي ما أبنا ذا يي community لي يي جماعة زو موشة فرقان يي بكاجي residents زو بكاجي ذا موشة فرقو ميلزي يي بتكرين ذا IHMS